سلام دوستای خوب و نازنین، خوب استین، بخیرین؟ از خدا دعا مونم که تمام شمو جور و صحتمند باشین و تمام بیننده های عزیز د یوتیوب چینل خو و د برند نیو ویدیو خو خوش آمدید موگم. بعد از 10 روز مو بخیر دوباره طرف ملبورن، یعنی طرف خانه خو رهی استیم. اینجی قد از شمو یک بسیار دلچسپ ویدیو را، دلچسپ جای قد از شمو شیر کدنی استم امروز. ای هم رای ملبورن است که درو مو رفتی. بسیار زیاد دودی بودک و تشویشناک هم بود. خودون شمو خبر استین که استرالیا آتش گرفته تمام جای شی را، یعنی سیدنی، ملبورن و ادلاید. دیگه بسیار زیاد خطرناک هم آتش لگیده اینجی. از 500 زیادتر جانورا کشته شده، 20 نفر زیادتر مردم کشته شده د ازی آتش و زیادتر مردم هم بیخانه شده. پلیز از شمو گزارش مونم که دعای شمو باشه قد از مو. یالی بخیر مو رسیده، نیمی راه تیر شده. ای هم که استه د سیدنی یک جای نام شی استه هولبروک که هیستوریکل جای استه، یعنی تاریخی جای استه. اینجی میوزیم استه، امی کشتی یا دیگه هلیکوپتر وغیره امینا استه. بس اینجی خوبصورت پارک هم دره. اینجی مو شیشتی برای نماز و نان چشت. بخیر اینجی شمو اینالی ویدیو را سیل کنین، زیاد خوب جای دیدنی استه. اینجی هم حسنین و حسنا جان درو آیس کریم نوش جان کده رهی استه. بعد از نماز مو اینالی شیشته اینجی نان نوش جان مونی. شمور بگم د نان از مو که استه چکن روست گرفته بودی مو، دیگه بویلد اگ گرفته بودی، میوه و نان ختایی که یک روز پیش ازی مو د خانه ما قد فیملی خو اونجی تیار کده بودم برای چای. دیگه جای شمو خالی، زیاد مزه‌دار بود تمام شی. اینی هم امی پارک شی استه که مو اینجی شیشته. اینال دیگه نان خورده، ما اینال دوباره سامانا را جمع مونم، پیک مونم که منه گاڑی بیلی. دیگه اینی هم انفارمیشن سنتر شی استه که د باره امزی میوزیم اینجی انفارمیشن گرفته می‌تنی. زیاد مردما از چار طرف دنیا، مطلب این دزی میوزیم مایه و تمام توریستا مایه اینجی ویزیت مونه. از او خاطر گفتم از رای دور شیشته شمو هم اینجی ره ویزیت کنین. هر کس که مطلب د ملبورن، سیدنی یا مطلب د استرالیا نیسته، د دیگه ملک استه، می‌تنین که از رای دور ترو ویدیو از ما ویزیت کنین شمو. امی کشتی ره که شمو مینگرین بیخی زیاد کلان بودک. اینالی حسنین جان دل شی خواسته بود که بوره اینجی بله ازی، دیگه اینالی موره، بری ازی راه موره. بس شمو از اونجی اندازه زده می‌تنین که چقس کلان بود. خب بیننده‌های عزیز، ای هم بودک جای دیدنی و قدیمی هولبروک استرالیا. مو بخیر یالی درو واپس طرف ملبورن رهی استیم. التماس دعا که بخیر د خانه خو برسی. ای هم شهر ملبورن استه که برای شمو باز ریکارد کدوم. ای هم مشهور امی بیلدنگ سرکل که شمو میگنین، ای جای را موگه دوکلندز که زیاد مشهور استه. بسیار زیاد کلانه، ای از رای دور ما ریکارد کدوم، بس ریزه معلوم میده. دوکلندز ملبورن. اینجی هم منی گاڑی پالوی حسنین حسنا جان ششتوم، قد ازینا کم قصه مونم تاکه تایم ازینا هم پاس شونه، ساعت شی تیر شونه، بور نشنن منی گاڑی. دیگه زیاد لمبه رایه، تقریبا 8 تا 9 گھنٹه راه استه، اون که مطلب د درمیان روک هیچ نشنی. از ملبورن تا سیدنی یا سیدنی تا ملبورن تقریبا 8 تا 9 گھنٹه راه استه. اینال تقریبا دیگه مو کم منده د خانه خو نزدیک شدیم. دیگه اینجی د آخری ویدیو قد از شمو خدا حافظی مونم. تمام شمو خیال خور بیلین. خدا حافظ و نگهدار شمو.